Je remercie également Afaf Dadda qui n'a épargné aucun effort pour faciliter cette rencontre et pour que cette rencontre puisse avoir lieu. Mes remerciements vont également à mes collaborateurs et à notre partenaire, et plus particulièrement à M. Abdullah Slimani, conservateur de la médiathèque Tachfini, qui a fait vraiment un énorme effort dans cette bibliothèque. Pour tous ceux et celles qui connaissent peu Wadi Dada, je vais vous citer une petite biographie sur Wadi, comme elle est médiatisée dans les médias marocains. Voilà. Star de journal télévisé sur 2M depuis 2006, animateur de l'émission Éclairage depuis 2009, Wadi Dada a l'un des visages les plus célèbres de la télévision marocaine. Pour autant, l'homme reste un mystère pour le grand public marocain. Ses parents, originaires de Bhalil, petit village. Vive Sofro! Oui. Oui. Il y en a des Sifri avec nous, oui. Yeah. J'ai dit ses parents originaires de Bhalil, petit village de Moyen Atlas, juste à côté de Sofro, à 25 km de Fès. Arrivons en France dans les années 70, dans la ville de Piralet, dans le sud-est de la France, où Wadi voit le jour le 8 février en 1981. Wadi a profité d'une enfance heureuse auprès de ses parents. Les études ont tenu une grande place pour lui dans sa jeunesse, pour faire plaisir à sa maman qui n'avait jamais vu la chance d'aller à l'école, d'après l'explication de Wadi Dada. À Avignon, non loin de sa ville natale, il fait ses études secondaires et supérieures, où il a obtenu une maîtrise en droit en 2003 et un diplôme d'études approfondies en droit public en 2004. Puis un master en journalisme à l'université de Grenoble. À l'âge de 25 ans, et exactement en 2006, Wadi a postulé et obtient un stage à la télévision de Z. À ses débuts de télévision, Wadi s'inspire des grands noms de télévision française, tels que Patrick Poivre, Bruno Mosure et bien d'autres. Quand Wadi débarque sur 2M, lui qui avait côtoyé jusqu'alors le Maroc seulement durant les vacances d'été, doit désormais se faire à l'idée d'y vivre sur le long terme. Pas une souffrance, c'est un défi qu'a relevé Wadi. Bien rodé à la machine médiatique marocaine et après son expérience à 2M, Wadi a su qu'il lui reste encore des défis à relever. Il envisage aussi une carrière dans la production de l'écriture. Dans la production et l'écriture. Son premier roman, c'est un peu ce qu'il a essayé de faire à travers ses chroniques entre 2014 et 2016, qui ont été revues et actualisées et éditées sous le titre « Imaginez si c'était vrai ». Son deuxième roman s'intitule « 7080 secondes », d'après une histoire vraie, qui relate l'histoire d'un accusé à tort, condamné à 18 ans de prison, et après avoir passé 2 ans enfermé, le tribunal s'est rendu compte de son innocence. Le troisième roman, c'est le sujet de notre rencontre aujourd'hui, avec Wadi Dada. Je vous laisse découvrir avec notre grande invitée. Donc, encore une fois, je vous remercie beaucoup, M. Wadi, d'avoir répondu à notre invitation. Et je te laisse avec votre public, sans modération cette fois-ci, pour que le public puisse se réjouir de vous entendre plus. Merci beaucoup. Merci infiniment, merci pour cette présentation. Je vais prendre ce micro. Merci beaucoup, merci aux organisateurs, merci à vous pour cette belle présentation. Merci à vous d'être là, en pleine période estivale, à quelques jours de l'Aïd Kibir. Je me permets de vous présenter mes meilleurs vœux. Washam Baroka ou Aïd Moubarak Saïd, avec quelques jours d'avance. Alors vous disiez tout à l'heure que je venais de Casablanca, je viens précisément, et ça me fait plaisir d'avoir des gens de la région de Bhalil, physiquement, c'est-à-dire que j'étais à Bhalil hier et ce matin, et j'ai pris la route spécialement, après 4 heures de route, on s'est retrouvé ici à Sidi Bouzid, et je viens de Bhalil parce que ce sont mes origines, et effectivement Bhalil conditionne beaucoup de choses que je peux
soit dire à la télévision, soit écrire dans les bouquins que je réalise. Alors, le but dans tout ça, dans cette démarche-là, à la fois de venir devant vous aujourd'hui, ou d'écrire, ou de rencontrer des jeunes, ou d'intervenir en public, ce qui gouverne mon ambition, ma motivation, c'est vraiment de faire passer un message qui est très simple, mais qui peut paraître parfois compliqué. On le résume en une phrase: rien n'est impossible, l'impossible n'est rien. C'est-à-dire que, quel que soit le rêve que vous avez, et je vois qu'il y a des petits jeunes dans l'assistance, quel que soit le rêve que vous nourrissez, quelle que soit l'ambition que vous avez, eh bien, un jour ou l'autre, vous finirez par y arriver et par le réaliser. Et c'est un petit peu ce que j'ai pu vivre, parce que en amont, au préalable, j'avais pas de facilité particulière. أنا الأصل ديالي قلناها وغنعاودوها من البهاليل، كبرت في مدينة صغيرة ديت في جنوب فرنسا بييرلات، والوالدة ما كانتش عندها الفرصة باش تدخل تقرا ملي كانت صغيرة، واللي غريب في الأمر وهو خوتها اللي كبر منها قراو واللي صغر منها قراو. دونك هذه القضية ديال القراية كانت بالنسبة لينا حدايا أنا وخوتي كانت نقطة مهمة أساسية في التربية ديالنا. هذه الأولى. ثاني حاجة الفرصة اللي كانت عندنا ولا الامتياز اللي كان عندنا، وهو والدينا واخا كنقولوا لهم حنا باغيين نكونوا وباغيين نديروا، ما عمرهم ما سدوا لنا البيبان. ديما كيخليو لنا هذاك الطموح، كيخليو لنا هذاك الشوق، وكيخليو لنا كيبينوا لنا بان راه ممكن الا قريتي والا كنتي معقول والا عطيتي الاهميه للقرايه راك غادي توصل. دونك هادشي كله كان عندنا في المسار ديالنا. والحلم اللي كان عندي انا وانا صغير وهو نقدم شي نهار الاخبار. هذا الحلم كيفاش جاب؟ الغالبيه ملي كنفسر نتحدث على المسار ديالي، كيقولوا لي الدراري الصغار ولا الشباب اللي كنتلاقى معاهم كيقولوا لي انت كان عندك حلم، حنا ما عارفين شنو باغي نديرو. بيان سور ما عارفين شنو باغي، حتى واحد ما كيكون عارف، ما كيخلق عارف شنو باغي يدير، ولكن هذاك الحلم هذاك الطموح كيجي مع الوقت. خاص الواحد بعد على الاقل يسال نفسه، وانا كيفاش جاني هذاك الحلم ديال تقديم الاخبار؟ كان يمكن لي نقدر نكون ما عرفتش انا نجار ولا لاعب ديال الكره ولا نسوق الطيارات. الحلم ديال مقدم الاخبار تخلق في الوقت اللي كنت كنتفرج مع الوالد الله يرحمه ويوسع عليه في النشرات ديال الاخبار في فرنسا، هو كانت عزيز عليه الاخبار، وكنت كنجلس معاه لان انا الكبير في خوتي، وكنشوف هذاك النظره اللي عنده امام المقدم الاخبار وهذاك الاحترام اللي كيحترمه، وقلت حتى انا غندير بحالو باش ناخذ شويه من التقدير ديال الوالد، من الاهميه اللي كيعطيه، وايضا باش نكون بحال هذاك السيد اللي كيبان في التلفازه، لان كيبان واعي، كيبان مثقف، كيتلاقى مع شخصيات، كيتكلم لنا على الواقع في العالم كامل. Et donc je me suis accroché à ce rêve. Le rêve, il a cette force, il a cette puissance parce qu'il vous permet de casser toutes les barrières. C'est ça qui est extraordinaire. Et c'est pour ça que je dis aux jeunes, il faut se permettre de rêver. Personne ne vous interdit. حتى واحد ما يمنع على أي واحد فيكم يحلم. C'est gratuit. C'est gratuit, ça ne coûte rien, ça ne demande rien. Rêver. Et quand on rêve, quand on fait appel à son imagination, quand on se permet de se projeter, de sortir des contraintes qu'il y a dans notre environnement, eh bien on brise ces barrières. Exact. On brise ces barrières. لأن ملي كنت كنقول إلا سمحتي أستاذي غنوقف غير باش نقرب الجمهور المحترم. Quand j'étais gamin et que je disais bien je veux être présentateur du journal télévisé, vous imaginez un gamin de 7-8 ans que j'étais, et comme il y en a des milliers, des millions au Maroc ou ailleurs, qui a un papa qui était artisan maçon, qui a une maman qui n'a jamais été à l'école, qui vivent tous les deux dans un pays étranger, qui est mon pays, parce que c'est là-bas que j'ai vu le jour, autant que le Maroc est mon pays, qui vivent dans une petite ville, qui n'ont pas forcément de connaissances particulières.
mais il n'y a pas de connaissance particulière. ما عندنا حتى شي واحد في العائله الحمد لله المستوى متوسط، ما عمر ما خاصتنا شي حاجه، ماشي شي حاجه طالعه، ماشي شي حاجه هابطه. وكتجي وكتقول غنكون مقدم شي نهار مقدم ديال الاخبار. اول ملاحظه ou la première réaction que vous avez en face de vous et même de gens qui sont proches dans la famille c'est واش انت لاباس ولا كي غدير لي هذا المقدم ديال الاخبار، واش انت عارف شنو باغي شنو خاص باش تكون مقدم ديال الاخبار. وملي كنحكي هاد الحكايه ديما كنتفكر واحد السيد نيت في البهاليل، كنا كنمشيو للبهاليل في العطله بحال هاد الوقيته هادي. واحد النهار كانت عندي 15 ولا 16 عام وتلاقيت مع واحد، ومالوغوزمون للاسف ما عقلتش شكون هو هذاك السيد. ماذا بيا ملي بديت نقدم نمشي لعندو ونقول ليه ها انت انا عارف شنو خاص باش نكون مقدم الاخبار. يعني كنت قلت ليه بغيت نكون مقدم الاخبار وشاف فيا هكا وقال لي او واش انت عارف شنو خاص باش تكون مقدم ديال الاخبار، بحال شي حاجه مستحيل. هاد الناس اللي qui réagissent, ces gens qui réagissent de cette manière-là, c'est pas forcément de la méchanceté. ماشي الناس اللي باغيين يحطموا ولا ما تيكونوش قاصدين شي حاجه خايبه. علاش؟ هاد الناس الاغلبيه نخليو الناس اللي باغيين يحطموا اي واحد واللي ما باغينش الغير ولا الشباب ينجحوا، هادو ندوزوهم للقنت. هادوك اللي كيقولوا او راه بزاف راه صعيب راه هذيك، علاش كيجاوبوا بهذه الطريقه هذه؟ كيجاوبوا بهذه الطريقه هذيك لان ملي كتقترح ليهم واحد الطموح واحد الحلم كبير كيعتبروه عبر القوه ديالهم القدرات ديالهم. دونك ما كيقولوا بحال كيبينوا بالنسبه ليك انت راه مستحيل، ما ماكش كيقولوا بالنسبه لي انا مستحيل، ولا كان مستحيل بالنسبه لي راه مستحيل حتى بالنسبه ليك. دونك il faut pas se laisser freiner par cela. Et donc on a continué. J'ai continué et je me suis accroché à ce rêve-là. Je me suis vu en train de faire comme les personnes que je regardais à la télévision. Effectivement, ça a été cité, il y avait Patrick Poivre d'Arvor, Bruno Mazur, mais également au Maroc, et notamment chez Ibn Hamadi, Allah yadkouroу bi khair. Et on s'accroche. Alors bien sûr, ما غنشحوش على الدقة الأولى، ربما ما نشحوش على الدقة الثانية، ربما على الثالثة، ربما على الرابعة. وهادشي راه ما كنقولوش غير هضرة ولا حكاية. لأن الأغلبية ملي كيشوف لواحد النتيجة راه ما كيبان ليش. النهار الأول اللي قدمت الأخبار كانت عندي 25 عام في 2006 شهر 9 نهار 25 كان النهار الثاني ديال رمضان الله يعطينا خيرو. الواحد كيجي كيشوف شاب طلع بدا كيقدم الاخبار، ما كيشوفش المسار كامل اللي داز منها وداك الجهد كامل اللي كان خصو يعطيه وداك العذاب اللي تعذب وديك الخدمه وداك الشيء. وهذاك الشيء خصنا نكونوا عارفين. النهار اللي كان اللي حاولت ندوز الكونكور ديال مدرسه الصحافه، دوزتو المره الاولى ما نجحتش، دوزتو المره الثانيه العام الثاني ما نجحتش، العام الثالث ما نجحتش، حتى العام الرابع عاد نجحت. بقيت غادي كان متبع الدراسه ديالي en droit public. Heureusement que je ne me suis pas arrêté au premier échec. Il faut continuer, il faut s'accrocher. وهذاك الجهد اللي كنلقاو باش نبقاو غاديين لقدام، باش نبقاو زايدين لقدام ونبقاو نشوفوا هذاك الحلم قدامنا باش نلحقوا ليه. هذاك الجهد منين كيجي اولا مننا من الداخل ديالنا. لان الا كنتوا تايقين في الحلم ديالكم وكنتوا تايقين في نفسكم بان غادي تعطيو هذاك المجهود اللي خاص باش توصلوا، راه غتلقاو هذيك القوه وغتحسوا بها لداخل، لان ما يمكنش الواحد يكذب على نفسه. ثاني حاجه من الناحيه الاخرى كاينه العائله اللي غتعاون واللي كتستعد. راه غير ديك الله يعطيك رضا ولدي ديال الوالده ولا ديال الوالد راه قد الدنيا وما فيها. دعوه الا كانت زوينه من اي شخص راه قد الدنيا وما فيها. وغتلقاو اللي كنسميهم انا احباب الله اللي غيساعدوا واللي غيعاونوا واللي غيوريوا واللي وحتى الناس اللي باغيين يحطموكم راه كيديروا فيكم خير. علاش؟ لان انا اللي عزيز عليا هو نقول شي حاجه ويجي واحد يقول لي راه ما عندكش كيفاش دير، ما غتوصلش ليها. عرفتي ملي كيقول لي الواحد ما غتوصلش ليها كنحس بواحد القوه لداخل ديالي وكنقول ليه بلا خيوبيه بلا شي حاجه فريمون غير مع نفسي كنقول ليه اوكي ما غنوصلش ليها انا غنوريك. وكنوصل ليها وكتوريها ليه وبالحلاوه وبالاداب وبالابتسامه. احسن جواب الانسان وخصك كاع تشكرو لان لو كون ما تعرضش قدامك وقال لك راه ما يمكنش ما غتقومش بهذاك المجهود باش توصل للهدف ديالك. هذا المسار هذا ديالي هو اللي كنحكي في هذا الكتاب هذا دون لوي دو ليون. الوغ بالنسبه للعنوان دون لوي دو ليون الا جيتو ترجموه بالدارجه ديالنا ديال البهاليل ولا ديال المغرب بصفه عامه
في عين السبع، وعين السبع هي اللي فين كاين المقر ديال القناه الثانيه. دونك سيتي ان بوتي جو دو مو اي ان ميم طون دون لوي دو ليون. علاش لنا الرمز ديال المملكه هو السبع، الاسد كوم اون دي في اللغه العربيه. Et donc, dans l'œil du lion, fait Ain Sba, c'était aussi une manière de relater tout le travail qui a été le mien pendant les 12 ans. J'ai fait ça combien de temps? Ouais, 12 ans. 12 ans pendant lesquels j'ai présenté le journal télévisé. اللي بديت نقدم الاخبار قلت الى قفلت العام ديال التقديم راه ديجا سي اكستراوردينير. العام الثاني الثالث هذيك قدمت 12 عام 2000 نشره. علاش بغيت نحبس؟ لان في اي مسار في اي تجربه واحد الوقت كتوصل كتحس براسك بان راك وصلتي للحد. دونك بغيت من بعد 12 سنه ديال التقديم ديال الاخبار بغيت ندوز لواحد المرحله اخرى، ودرت مجله في التلفازه نيت في دوزام سميتها كونتينونتال اللي كنحكيو فيها على الاخبار في القاره الافريقيه والكتابه كانت بالنسبه ليا بحال الا نقولوا ان سكون سوفل. عطاتني النفس المجهود باش نبقى مستمر في هذه التجربه ديالي هنايا في المغرب. Et donc c'est ce que je raconte là dans l'œil du lion. Je raconte mon arrivée quand j'ai commencé en mai 2006, comment les choses se sont passées, et puis quelques anecdotes qui m'ont marqué au cours de ces 12 ans. Le but علاش هذا الكتاب هذا اولا بغيت نبين شنو اللي كاين مورا الشاشه، من مورا الصوره اللي كتبان على الشاشه. لان الواحد الانسان كيشوف واحد السيد كيقدم الاخبار ما كيعرفش المجهود اللي قام به، ما كيعرفش المسار ديالو. هذه الاولى. ثاني حاجه بغيت نتقاسم التجربه ديالي مع المشاهدين اللي ديما من النهار الاول شجعوني وعاونوني وعطاوني ملاحظات اللي ساعدوني باش نبقى مستمر. وثالث حاجه بغيت نتقاسم هذه التجربه هذه بالنسبه للشباب اللي كنتلاقاو كيقول لي حتى انا الحلم ديالي هو نقدم الاخبار ونخدم في التلفازه. دونك في هذا الكتاب غيلقاو ربما ما بين الاجوبه للاسئله اللي كيطرحوا على نفسهم. النقطه الاخيره بحيث انا اللي مهم بالنسبه لي في هذه اللقاءات هو نستمع لكم ونحاول نجاوب على الاسئله اللي عندكم. دونك نعطيكم الكلمه الا كان شي بعض الناس اللي بغاو يطرحوا عليا اسئلات. النقطه الاخيره اللي بغيت ندوز لكم في هذا التقديم هذا، دائما ملي كنتلاقى مع الشباب وكنذكروا وكنقول لهم راه حتى حاجه مستحيل. راه اي واحد فيكم في هذا الشبان ولا من غير الشباب هنا ما كاينش شي سن محدود باش الواحد يوصل ويحقق الحلم ديالو. اي واحد بغى يوصل، بغى يزيد لقدام، بغى يلحق لواحد الحاجه اللي كتبان ربما للغير بعيده بزاف، خاصو يكون تايق في نفسه ويبقى زايد لقدام. كاين ثلاثه ديال الحوايج اللي مهمين، نبدا من الاخرى حتى الاولى. الثالثه هو العمل، وهادي راه يكذب عليكم الكذاب اللي يقول لكم راه وصل بلا ما يدير والو. راه الا ما قامش انسان بواحد المجهود قوي وكثير راه ما غيوصلش. سي با ان سوكري، اي واحد عارفها، اي واحد فينا هنايا شحال ديال المجهود غير باش تنظم هاد بيبليو بلاج وباش هاد العمليه وتجيو نتوما ايتترا، راه كيطالب واحد المجهود كثير اولا. دونك العمل. ثاني حاجه هي رضا الوالدين. رضا الوالدين نقطه مهمه اساسيه. هذيك انا ما عمرني كنبدا شي عمل روبورتاج تسجيل ديال برنامج المجيه هنايا ولا هذيك بلا ما نعيط الوالده وترضي عليه. هذه نقطه مهمه ثانيه. والاولى ميرسي وإذا راه متبعه معنا حتى هي واخا بقات في البهاليل. رشيده الله يطول لها في عمرها. اول حاجه هي القدره الالهيه، الله سبحانه وتعالى. القدره الالهيه علاش كان اي واحد عارفها، ماشي شي حاجه اللي غنقدم لكم ولا اللي غنبين لكم، غير بغيت نحكي لكم هاد القصه في حياتي. ملي كنتلاقى مع الشباب وكيقولوا لي لا وانت يا عرفتي قريتي في فرنسا وكانوا عندك لقيتي سهولات باش وكيفاش وهذاك، نقول لي شو حنايا راه عندنا مشكل وعندنا هذيك وناقصنا وسوسيس ولا. ملي كنجي
نبحث معاه ونشوف الوقت اللي كيدوز والوقت اللي كيضيع والمجهود اللي كيعطي، كنقول ليه واش اصاحبي راه عندك نقص؟ كيقول لي لا ولكني انا صعيب. كنقول ليه شوف غنحكي لك واحد الحكايه باش ما تبقاش تقول لي راه صعيب عليا ولا سوسي ولا سولا. النهار اللي غندخل القناه الثانيه فاتح ماي 2006 غنبدا نهار اللي حطيت رجلي النهار الاول في القناه الثانيه مشيت وكان جور فيريي ما كاينش السيده اللي كانت غتستقبلني ما جاتش تخدم دونك خرجت من دوزام. وانا ملي خرجت جاني التليفون من فرنسا وقالوا لي بان توفى خويا خونا. ملي كتوقع الوفاه ما كيبقى لك ما دير. كان يمكن لي هذاك النهار وكيمكن لاي واحد ومسموح لاي واحد باش انسان يطيح الارض وما يقدرش يستمر ويقول صافي ما عندي ما ندير انا بهادشي. رجعت لغد ليه قلت لهم راه توفى خويا. مشيت للبهاليل جابوه في الطياره دفناه في البهاليل دازت سيمانه ولا 10 ايام ورجعت لدوزام. اول وحده قالت لنا اللي عنده شي شغل يمشي ليه هي الوالده الله يذكرها بخير. علاش؟ بيان سور انا دابا 13 عام اللي توفى خويا بقى الجرحى بحال الا البارح، ولكن شنو غدير؟ غنبقى كوراني دابا على طول حياتي كنقول كان عندي حلم وطموح وباغي نكون مقدم الاخبار، للاسف توفى خويا ونسيت وخليت كلشي وداكشي. بيان سور دقه صعيبه، بيان سور الجرح كيبقى، بيان سور مشى خويا راه بحال مشات لي الدنيا كامله، ولكن القدره الالهيه هي اللي كتخليك باش تبقى واقف على رجليك وباش تستمر، لان الحياه كتستمر. ولو كان هو باقي حي هادشي اللي غايقول لي يفوك تو كونتينيو. دونك هذاك الصعوبات اللي كنقدروا نلقاو كيف ما بغاو يكونوا من ناحيه الماديه الاجتماعيه اي ناحيه راه خصنا ندوزوهم قدام عينينا ونقولوا اتيان، ولكن راه كاينه ظروف اصعب. هادشي اللي عندي قدامي دابا راه شي بس ما كان، واخا ايفيكتيفمون سي كومبليكي، ايفيكتيفمون سي ديفيسيل، ولكني غنبقى شاد وغنقدر نفوت هادشي اللي كيتقدم قدامي. Et j'aime bien conclure en racontant ou en reprenant une phrase d'un auteur, Oscar Wilde, britannique, qui disait il faut toujours viser la lune. ديما الواحد يتوجه جهة القمر. Parce que même en cas d'échec, حتى إلا ما نجحش الإنسان, on finit par retomber dans les étoiles. غيطيح في النجوم. Et je vous remercie. Merci. Posé auquel j'ai pas pu répondre, je suis joignable sur les réseaux sociaux. Et puis je vous dis à très bientôt. Encore une fois, Eid Moubarak Saïd avec quelques jours d'avance. كل ما كنتمناو التوفيق الصحة والسلامة وألف شكر. Merci infiniment. فوالا شرفنا على نهاية هذا اللقاء الشيق مع السي وديع دادا اللي كنشكروه بالمناسبة على تلبية الدعوة، واللي تحدث على خلال الكتاب ديالو على التجربة ديالو في القناة الثانية، وكذلك تحدث على تحقيق الحلم ديالو اللي كنتمنى ان يكون وديع دادا هو قدوه ديال الشباب المتعلم والغير متعلم، الشباب المغربي. بهذه المناسبه كنبغي نشكر الحضور الكريم الذي كان كثيفا هذا المساء، كنبغي نشكروا على التفاعل ديالو مع اللقاء ديال سي وديع دادا. غدا نضرب لكم موعدا مع كاتب كبير اخر اللي هو عبد الحليم الجويطي اللي غادي يقدم الروايه ديالو التاريخيه حول المغرب المغاربه لي ماروكان. هذه الروايه اللي استغرقت 20 سنه من الكتابه هي روايه شيقه وجيده للغايه، وكذلك غادي يقدم لنا كتاب اخر اللي هو الناظر الاخر اللي هو الشمس الليل. اذا لا تخلفوا الموعد غدا ان شاء الله. الان نفتحوا الحصه ديال التوقيعات مع السي وديع دادا، الكتاب هو متوفر. شكرا لكم، الى الغد ان شاء الله.